جو اعتبار کہیں تے کرݨا نئیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اعتبار کہیں تے کرݨا نئیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ ہݨ رلے راہݨے سوچ کرائیں، واہ۔ ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ، واہ۔ ہݨ پندھ نئیں ڳݨنے پیریں دے، واہ۔ بھاویں پار بھاویں اروار ہوسی۔ اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر ہوسی ساݙا یار ہوسی۔ تہاݙا میزبان غفار بغلانی۔ اڄ ساݙے نال شاہ صدر دین دی مشہور و معروف شخصیت سرائیکی شاعر سئیں عبدالکریم ساجن صاحب ایں ٹائم ساݙے نال موجود ہن۔ ٻہوں ہی بہترین شاعر ہن جنہیں سرائیکی شاعری دے وچ ٻہوں ہک وݙا ناں کمائے۔ تے اڄ انہیں ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ بزرگ شاعر ہن، اللہ تعالیٰ انہیں دی عمراں دراز رکھے، آمین۔ اور انہیں دی مزید قلم دے وچ برکت ڈالے۔ آمین۔ اساں ساجن صاحب کنے سݨسوں، ساجن صاحب دا مشہور و معروف ݙوہڑا، اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر ہوسی ساݙا یار ہوسی، ایویں نا سئیں؟ جی ہاں۔ تے جیڑھا کون پتہ نہیں ہݨ گھردے نہیں گھردا۔ تے ساجن صاحب کنے پچھسوں اڄݨ کوئی گھریے کائنی گھریا یا تساں گھریے کھڑو۔ تے ساجن صاحب دی شاعری وی سݨسوں، ٻٹ مذاق وی ہوندی ہے پئی۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ساجن صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا سئیں، خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر ہے، الحمدللہ سر، ٹھیک ہو، خیریت ہے؟ سیٹ فٹ ہو، ٻال ٻلوڑے، گھر بار ہر کہیں دو خیر صلا ہے؟ او بالکل، مولا دا کرم ہے۔ ہݨ کیا سݨیندے استاد صاحب؟ سئیں، گزارش اے ہے جو پہلے تے میں دور کنے غفار خان تشریف گھن آئے ہو۔ مہربانی استاد صاحب، شکریہ۔ تے تہاݙا شکریہ ادا کرنا۔ ازل کنوں تیݙے ناویں ہاں، جتھ لوڑ پووی کم لا چھوڑیں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ میں ازل کنوں تیݙے ناویں ہاں، جتھ لوڑ پووی کم لا چھوڑیں۔ تیݙے ڳل دا ہار نہ سہی سئیاں، میکوں پیریں ہیٹھ ہنڈا چھوڑیں۔ جݙاں تھک پوویں کر خرچ میکوں، کہیں آتے کوں سرچا چھوڑیں۔ کہیں موڑ تے جیکر یاد آواں، کر ساجن صرف دعا چھوڑیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تہاݙی فرمائش پوری کریندے ہوئے جو اعتبار کہیں تے کرݨا نئیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اعتبار کہیں تے کرݨا نئیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ ہݨ رلے راہݨے سوچ کرائیں، واہ۔ ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ، واہ۔ ہݨ پندھ نئیں ڳݨنے پیریں دے، واہ۔ بھاویں پار بھاویں اروار ہوسی۔ اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر ہوسی ساݙا یار ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ ٻہوں بہترین ݙوہڑا ہے دوستو، یقیناً چس آ ڳئی ہے۔ تے استاد صاحب کنے ہک ادھ ݙوہڑا ٻیا وی سݨدے سے، اگر غزل سݨا لیون تاں۔ سݨوا ݙیساں۔ بسم اللہ۔ جو ہک بند سݨویندا پیاں۔ پر کھوہ کے پریں کر چھوڑی۔ واہ۔ ساکوں پریں ہے پریں کر چھوڑی۔ واہ، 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 واہ۔ کیا پر کھوہ کے پریں کر چھوڑی۔ ساکوں پریں ہیٹھ لکاویں ہا، الواویں ہا۔ واہ، واہ۔ پر کھوہ کے پریں کر چھوڑی۔ واہ۔ ساکوں پریں ہیٹھ لکاویں ہا، الواویں ہا۔ کوئی سرت اݙار دی ݙیویں ہا۔ ساکوں چوڳاں ݙے چڳواویں ہا، الواویں ہا۔ ہاسے ماندے پکھڑو پکھیاں دی، کہیں جھار دے نال رلاویں ہا، الواویں ہا۔ واہ، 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 واہ۔ اساں چچرے ساجن چلکوں ہا، کئی مٹھڑے ٻول سݨاویں ہا، الواویں ہا۔ واہ استاد صاحب، واہ۔ سئیں، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ دوستو، بڑی مہربانی۔ میں بالکل تہاݙی اے فرمائش، تساں جو دور کنے سارے آئے ودے ہو، تساں حکم کریندے ہو، اساں تہاݙے نوکر۔ محبتاں قابل احترام ہے سارے۔ دل نال تیݙی مونجھ دا شر ہے تاں شر ہووے پیا۔ اچھا، واہ۔ دل نال۔ نہ، دل نال۔ میݙے نال نہ۔ دل نال۔ دل نال تیݙی مونجھ دا شر ہے تاں شر ہووے پیا۔ تیݙا میݙا جھیڑا سہی دیدار در ہووے پیا۔ واہ، واہ، واہ۔ ٹھیک ہے، تیݙا میݙا جھیڑا سہی دیدار در ہووے پیا۔ اوکھے ہوندن پندھ رات دے، ویندا پچھاواں چھوڑ ہے۔ واہ۔ رات دے ݙٹھے وے؟ بالکل۔ رات اندھارے دے وچ پچھاواں کوئی نہیں ہوندا۔ کوئی نہیں ہوندا۔ اوکھے ہوندن پندھ رات دے، ویندا پچھاواں چھوڑ ہے۔ یاداں تیݙیاں ہوون پیاں، کوئی ہم سفر ہووے پیا۔ ہووے پیا، واہ۔ یاداں تیݙیاں ہوون پیاں، کوئی ہم سفر ہووے پیا۔ میکوں تاں ایندی لوڑ نہیں۔ اچھا، میکوں تاں ایندی لوڑ نہیں۔ لوڑ نہیں۔ تیݙی نظر دے تیر لاؤ۔ واہ۔ جینجھا وی ہے، جیویں وی ہے، سینے جگر ہووے پیا۔ واہ، واہ۔ جینجھا وی ہے، جیویں وی ہے، سینے جگر ہووے پیا۔ شعر لکھا ہے۔ بسم اللہ۔ توجہ نال سݨائے۔ توں وی رویندا ہئیں میکوں۔ اچھا۔ توں وی رویندا ہئیں میکوں، میں وی رواواں آپ کوں۔ واہ، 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 کیا کہݨے۔ توں وی رویندا ہئیں میکوں، میں وی رواواں آپ کوں۔ واہ۔ ایویں کتھائیں ہوندا تاں نہیں، ہوندا نہیں پر ہووے۔ ہووے پیا۔ ایویں، ٹھیک ہے نا؟ ایویں کتھائیں ہوندا تاں نہیں، ہوندا نہیں پر ہووے پیا۔ تے میں وی دعائیں منگدا تاں ہاں، منگدا وی ہاں تیݙے کنوں۔ میں وی دعائیں منگدا تاں ہاں، منگدا وی ہاں تیݙے کنوں۔ کھلݨ چلو ہے ٻئے دے وس، رووݨ دا پھر ہووے پیا۔ ہووے پیا، واہ، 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 واہ۔ کھلݨ چلو ہے ٻئے دے وس، رووݨ دا پھر ہووے پیا۔ اے وی وݙا ہے آسرا۔ اے وی وݙا ہے آسرا۔ جینوئن میری شاعری، جینوئن شعر ہے میرا۔ سوہݨا ہے، سوہݨا ہے، ہر شعر سوہݨا ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ جو اے وی وݙا ہے آسرا، آخر کݙاہیں وسدے ہاسے۔ واہ، واہ، واہ۔ اے وی وݙا ہے آسرا، آخر کݙاہیں وسدے ہاسے۔ کوٹھے دی کندھ کوں نہ سٹو، بر ہے تاں بر ہووے۔ ہووے پیا، واہ، واہ، واہ۔ کوٹھے دی کندھ کوں نہ سٹو، بر ہے تاں بر ہووے پیا۔ ساجن امید اچ رہ ونڄو، ساجن امید اچ رہ ونڄو، متاں کݙاہیں منزل ملے۔ ساجن امید اچ رہ ونڄو، متاں کݙاہیں منزل ملے۔ پیریں توڑے چھالے ہوون، سک دا سفر ہووے۔ ہووے پیا، واہ، واہ۔ پیریں توڑے چھالے ہوون، سک دا سفر ہووے پیا۔ اوکھے ہوندن پندھ رات دے، ویندا پچھاواں چھوڑ ہے۔ اوکھے ہوندن پندھ رات دے، ویندا پچھاواں چھوڑ ہے۔ یاداں تیݙیاں ہوون پیاں، کوئی ہم سفر ہووے پیا۔ دل نال تیݙی مونجھ دا شر ہے تاں شر ہووے پیا۔ تیݙا میݙا جھیڑا سہی، دیدار در ہووے پیا۔ واہ، واہ، واہ۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ تساں اتنا پندھ کر کے ساݙو تشریف گھن آئے ہو، میں شکر گزار ہاں تہاݙا ڈھیر سارا۔ اللہ تعالیٰ تہاکوں کامیاب فرماوے۔ شکریہ دوستو، سݨدے پئے ہاوے عبدالکریم ساجن صاحب کوں۔ اپݨے دل دے اتے، اپݨے ہاں دے اتے ہتھ رکھ کے کمنٹ کریسو اور شاعری دے بارے استاد صاحب دی حوصلہ افزائی کریسو، سوہݨا کمنٹ کریسو۔ استاد صاحب ایں ویڈیو کوں ݙیکھسی، تہاݙے کمنٹ وی پڑھسی۔ اچھے اچھے کمنٹ کرݨے۔ بزرگ شاعر ہن سارے، قابل احترام۔